موزه دسته‌های استقلال دوشنبه و کلوب مرکزی ورزش ارتش و همچنین خوجند و فیضکند دایر می‌گردد و گزارش ما از بازی دسته‌های خوجند و فیضکند از ورزشگاه اسپارتاک شهر خوجند بعد از چند لحظه منظور شما می‌گردد. فرصت استقلال دسته‌ها هم فرا می‌رسد. خوجند البته دسته که خیلی قوی است و فیضکند به استثنای آن بازی‌های دوره اول که بیشتر هم توجه کردند، اما امروز هم برای قوی کردن موقع خویش فیضکند که در زینه ششم است باز فرصت مناسب دارد. اما خوجند با آن قوی بودن هیئت خود نگاه نکرده بازی‌های چندان جالب و عبرت بخش نشان نمی‌دهد و در مقام هشتم در جدول چمپیونات امساله کشور قرار دارد. یک بازی کمتر برگزار کرده است، 5 امتیاز دارد و اکنون دسته ها را استقبال می‌گیریم و ما شاهد بازی جالب این دو دسته خواهیم شد. حالا چون انعنه سرود ملی جمهوری تاجیکستان صدا می‌دهد. دوستان عزیز، اینک فرصت معرفی دسته ها هم فرا رسید. در ورزشگاه اسپارتاک چندان بزرگ نیست و برای مخلصانی که حجم خیلی شمارهشان کم باشد خیلی جای تماشابا و دیدنی هم هست براستی و چند بازیه که از چمپیونات امساله مملکت در رقابت‌های دسته‌های خوجند و اسخط دایر گردیدن در همین ورزشگاه اسپارتاک صورت گرفتند. شفقت حاتم با همراهی فردوس چقلف کاپیتان دسته‌های خوجند و فیضکند حالا در مرحله قرعه‌کشی برای معین کردن دروازه‌های یکدیگر قرار دارند و امروز هم هیئت داوران رو پیش از آن که معرفی کنیم حالا با این البته فرصت هست، سراسیمه شدن لازم نیست، باز هم عکس خاطره یک لحظه و امروز هم داوری اساسی عبدالله دولت فاز شهر نو است، خلمراد عبدالسلام فاز ناحیه شهر نو، غیرت روزیبای فاز شهر نو و با داور احتیاطی نصرالله کبیرов شهر نورک و هیئت دسته ها امروز هم چنین معین گردیده است که
شاهرخ قرغیزبایوف رقم 16 دروازه‌بان، فردوس چقلوف کاپیتان دسته 21 3 بیتاکالتونی، فخرالدین احتموف رقم 2 فردوس عبدالسلیموف رقم 5 70 عبدالمومن زبیروف رقم 7 بگامگین رقم 13 نازیم باباجانوف 77 کرامت الله سیدوف 17 خوشنودبک بازاروف و درکو رقم 30 سرمربی دسته رستم خوجایف و هیئت دسته فیضکند گبکو پروسپر امروز هم در خط دروازه رقم 21 است، رقم 20 و اکنون این سرمربی که امروز به حیث این مسئولیت در این موسم وظیفه دارد جلال الدین مجیدوف و هیئت باقی مانده دسته فیضکند رو معرفی می‌سازیم. هویدای گلمراد رقم 20 رقم 6 ظفرجان اکبرعلیوف 4 جوزف فئومبا 80 بیلال سلیمانوف 18 بیل اباما ارسن رقم 30 ارتور باوگنون رقم 8 ملک شایف مصطفی 77 انوشیروان نوروزوف رقم 10 محسن عبدالغفارов و رقم 9 کاپیتان دسته شفقت هوتان. با همین ترتیب امروز هم میبینیم که 4-2 هیئت دسته فیضکند موقع فوتبال بازان را معین کرده است و امروز هم دسته خوجم با 3 حمله‌ور بازی خواهد کرد که اینها کرامت الله سعید و خوشنودبک بازاروف و درکو بیدوف هستند. بیادکم به رفتی بازی توجه میکنیم که نوکک صدای هشتک داور هم بلند گردید و با اطمینان میتوان گفت که برای قوی کردن موقعش فیضکند امروز بسیار هم بازی خوب نشان میدهد. اگر ما موقع دسته ها رو یک لحظه دیده دوزیم توجه کنیم الکی فیضکند خیلی تا این آغاز دور ششم از خود یک مهارت و موقع شایسته هم پیدا کرد. از 4 بازی یک غلبه 2 مساوی 1 باخت دارد، تناسب توپ‌هایش 6 و 5 امتیاز دارد و خوجم در زینه 8م است. از 4 بازی انجام داده 1 غلبه دارد، 2 مساوی و 1 باخت، 3-6 تناسب توپ‌هایش طرحی 3 رو در بر میگیرد و 5 امتیاز دارد. و اکنون اینجا هم صاحبان میدان کبودپوش‌هایی که زود رجوع میکنند در ادامه تلاش هایشان حالا هم بازار و از این موقع باز هم دیگر باره برای خوشنودبک بازاروف البته امروز هم تغییراتی که ما مشاهده میکنیم در رفتی بازی امروز که کرامت الله سعید تکیه کننده به خط حمله در سمت پیش امروز موقع دارد. البته به خاطر نگرانی وضعیت البته خیلی مناسبی یک دسته پرقوت لیگ یالی فوتبال کشور خوجند شهر خوجند و گبکو پروسپر زود توپ رو به بازی در آورد. محسن عبدالغفار خیلی هم در روندی مبارزش خوب کارو شروع کرد اما افتید احتیاطکارانه عمل کرده ایستادن فوتبال بازان دسته فیضکند. فردوس عبدالسلیموف توپ را از اوت به بازی می درآورد. اکنون دسته ها که امروز باز هم دیگر باره عبدالسلیموف دوباره و بار سیوم می شود که فردوس این کار را زود به انجام می رساند. درکو بیدوف لگیونری که حالا در خط پیش اکنون باز هم فردوس از بازیگزاری فوتبال بازانی کبودپوش چندان عیان نیست که آنها منصوبه بهتر یا بازی خوبی خود را هم در این دقیقه های اول نشان میدهند. این ابتدای اکنون قسمی اولی بازی است و علاقه حالت استانداردی به عمل آمد. این هم برای نفی فوتبال بازان کبودپوش میزبان است. هواداران خوجند راستی خیلی زیادند. فوتبال رو در نظر دارم گبکو پروسپر اینجا هم اشاره میکند به هم دستگانش که آماده باشند
و در این موردها باز هم بپومگن بازیگران کلیدی اینجا هم نازم باباجانوف، کرامت الله سعیدوف، عبدالمومن زبیروف، فردوس چقالوف کاپیتانی دسته و لگینرها نیز قرار دارند و اکنون تنها اینجا یک بازی جالب، یک آمادگی بهتر و شایسته مورد توجه باید باشد. پراسپر با اوگنون ارتور امروز هم در خط نیم محافظت دسته فایزکند بازی میکند. فردوس چقالوف کاپیتان دسته مجبور است که خود به پیش رود. در یک فشار تاب آورد، به پیش رفت اما در نظارت توپ عاجز ماند، کامیاب نشد. توپ از یک نیمه به نیمه دیگری میدان میگذرد. بیل اباما ارسن، سفید پوش های مهمان اینجا هم رجوع دارند. خیلی با موفقانه اینجا هم از مرکز میدان زود توپ رو با بلال سلیمانوف هوا دادن. بلال در تلاش دریافت فرصت مناسب بود و بلال خطی دفاعی کناری راستی دسته فایزکند را حمایت میکند. اما در مورد مشخص در یک لحظه خیلی حمله برقاسا از کنار چپ میدان خیش خیلی هم نیمه راست رو پره کرد. حالت نابازی. شفقت حاتم ضربه های قوی دارد براستی. بازی اول را فایزکند در موسم ساله فوتبال کشور در فرخار شروع کرد با حاصلات. این واخوری 2-2 انجام یافت که نقش شفقت حاتم در زدن گل و عموما مظفریت امتیازی یگانه دوره اول خیلی خوب بود. نازم باباجانوف هم در مقابل فئومبا ژوزف رجوع کرد اما ژوزف لگنر گنگی به اشتباه راه داد. حالت استانداردی یعنی ضربه کنجی الکی بود و زود صاحبان میدان اکنون در این لحظه آمادند که ضربه جریمه‌ای زنند. بپومگن همه مشتاق گلند. راستی فاصله خیلی دور است. توسط پرتافت یا مستقیما ضربه زدن در این روند هم بازیگران فایزکند این حالت نه چندان مرکب رو هم به آسانی برطرف کرده توانستند. شفقت حاتم به سوی پیش می رود. خیلی قوی جوسه است اما در مقابل فردوس عبدالسلیموف موفق نشد. شفقت حاتم برای یک بار دیگر بیاید ببینیم که خیلی هم فردوس و شفقت هم اینجا رجوع کرد. مبارزه برد که توپ را اداره کند، کامیاب نشد. اکنون باز هم فوتبال بازان دسته فایزکند امکان داشتند که سرعت افزایی کنند، فشار آورند و از این حالت اندکی بهتر استفاده کنند. فردوس توپ را زود به مرکز میدان، باز هم اشتباهی فئومبا ژوزف به قید گرفته شد.
بله در لحظه هایی که چون مصطفی ملکشایف اندکی هم با سراسیمگی راه داد، فردوس از این موقع بازم توپ رو به کاپیتان دسته به هم نام خود فردوس چقالوف هوا داد. چقالوف نیمه چپ میدانی دسته خیش رو هم آزادتر دید، اما این کوشش چندان مناسب نبود. باز امکانیت را فوتبال بازان دسته فایزکند فراهم آوردند، اما در روند تلاشی انوشیروان اشتباه به نظر رسید و توپ را از دست دادند و زود صاحبان میدان اکنون در تشکیل کردن کامبیناسیون نوبتی هم موفق شدند. فردوس دیگر بار هم فخرالدین احتموف به مرکز، از این منطقه باز هم فردوس عبدالسلیموف، یک پرتاب به جریمه گاه و اکنون اینجا دروازه‌بان فایزکند گبکو پروسپر. قرقیزبایوف مکتبی دروازه‌بانی رو از ناحیه جبار رسولوف شروع کرد. ادامه مبارزه هم باز فخرالدین احتموف از این موقع دیگر باره هم برای بیکاتل تونی، دیگر باره فردوس رو باید جویا شوم. بیکاتل فردوس الکایت در خط نیمه محافظت خود رو جای خود رو هم اشغال کرد، اما این پرتاب سرعتناک نبود. فردوس توپ را صاحب شدن نتوانست. از منطقه راست میدان خود فوتبال بازان دسته خوجند خیلی هم بازی خوب را تشکیل کردند به نیمه راست میدان. مقاومتی باز هم ژوزف و خیلی خوبتر بود. بلال سلیمانوف از این موقع الکی جایش در همین شماره 80 را در نظر دارم. بیاد یک بار دیگر این لحظه را ببینیم که ابتدا به دروازه‌بان و دیگر حالت‌های خیلی مناسب یا موافقی ادامه سبقت را میتوان نشان داد، نه این لحظه هایی که چندان مورد توجه نیستند. و زبیروف عبدالمومن قامت پست دارد، اما بسیار جسارتش خوب است. در هیئت منتخب جوانان کشور هنرنمایی میکرد. چند سال است که خط نیمه محافظت خوجند را استوار میکند و این پرتاب‌های تصادفی چندان ثمرآور انجام نخواهند یافت. همه کوشش ها باید مقصدناک باشد. پروسپر، فردوس، عبدالسلیم فونیموس خیلی خود را خوب نشان داده ایستاده است. کرامت الله سعیدوف هم در خط نیمه محافظت. حالا فردوس چقالوف زود توپ را به نیمه راست ارسال کرد، اما این طرز ضربه زدن خوشنود بک بازاروف بله به مخلصان هم پیسند نامد. دیگر برای یک پرتافتی فوتبال بازان کبود پوش میزبان. اینجا هم باز نتیجه بهتر به بار نآورد. فردوس از فاصله دور عبدالسلیموف ضربه زد. اکنون آهسته آهسته سرعت نیروسنجی دسته های خوجند و فایزکند تغییر می‌یابد. با تمام مخلصان هم معلوم است که اکثری بازی های انجام داده هر دو دسته به نفع خوجند سامان یافته است. فایزکند که دسته نو تأسیس است در مقابل دسته خیلی صاحب تجربه خوجند. مظفریت هایش و دستاوردهایش هم چندان روشن و بیشتر نیستند.
با اوگنون ارتور بل اوباما ارسن هم در خط محافظت است. امروز هم جلال الدین مجیدوف از شاگردان خود البته قناعتمند است برای اون شرایط نه چندان مناسب که در باشگاه فایزکن موجود است. برای در سطح بلند و برابر با دسته های خیلی پرقوت لیگای عالی فوتبال کشور مقاومت کردن سازگار نیست. با این نگاه نکرده اکنون یک دسته ای که امروز هم بسیار با جرأت فوتبال بازان فایزکن در موسم امسال جهد و تلاششان برای موفقیت خیلی خوب است. هرچند که مرحله اول بازی های نخستین موسم این سالند، اما علاقه سالی که نکوست از بهارش پیداست. باشد هر قدری که دسته ها قوی تر باشند همون قدر به نفع کار است. مقاومت، مبارزه، باز هم بازی های جالب و عبرت بخش ما رو در پیشند. حالت های نابازی یا با اصطلاح افساید امروز هم در قسم اول زود به میان می آیند. ظفرجان اکبرالیف دفاعگر فایزکن، فردوس تلاشی شفقتی حاتم بود. دیگر باره هم مبارزه را باز در جریانی بسیار هم امکانیتی محسن خوب بود. پرتافتش دقیق نبود برای شفقتی حاتم که علاقه چون تنها در سمت پیش قرار داشت و زود بازیگران فوجند بیاد و درک انیقترش با پیش شتافت. اما لحظه های لازمند که اندک توقف کنم، یعنی برای از میان بردن حالت نابازی. پروسپر اکنون مطلبش هم درست بود، اعتبار به شفقتی حاتم داد. محسن عبدالغفارов این مورد یک قریب بود. این چی حالت به عمل آمد که دفاعگر به بسیار هم اشتباهی بزرگ راه داد. محسن عبدالغفارov همین وضعیت رو در جریمه‌گاه دسته خوجند مشکل تر کرد. حالا فرصت نیست که ما حالت خیلی هیجان آور را دیگر باره ببینیم. انوشیروان نوروزوف اینجا مبارزه بود
бароси ягон қоида ситезӣ иштибоҳе набуд. абдулло давлатов аз ноҳияи шаҳри нав. баъд ёне ки абдусалимов фирдавс бархурди абдусалимов ягон ин ҳолати пешинае буд ки бинед чӣ лаҳзаи муносиб, чӣ ҳолати хеле хубе ки фахриддин наҳтамов инҷо ба иштибоҳ роҳ дод ва ин лаҳзае ки наврӯзов бархурди наврӯзов бо футболбози хуҷанд ва ҳолатҳои ҳаяҷоновару фурсатҳои муносибро зуд метавонем ки боз якҷоя бубинем. аз ҳисоби идоракунии тубъанда ки тафовут ҳаст дар малакаи футболбозони кабудпӯш мизбононро дар назар дорам, аммо файзканд ҳам хуб бозӣ дорад. агар мо чун гуфтем ки ба дастоварду ба мавқеи дастаҳо назар афканем, ин куҷову он куҷо, аммо баробарист. аҳсан ба сафедпӯшое ки имрӯз дар муқобили яке аз дастаҳои хеле номвари кишвар ки имсол дар ҷоми конфедератсияи футболи осиё ширкат меварзад, баробар бозӣ дорад. хеле хуб аст. Проспер назорати туб, назорат кардани туб ё бо истилоҳи контрол умуман вуҷуд надорад. ҳолатҳои тасодуфӣ бештар ба назар мерасанд. ҳувайдои гулмурод аз мавқеи хатти дифоъ берун шуд, хеле ба пеш рафт. дарко бедов дар муқобили легионери сербиягӣ иштибоҳ буд. соҳибони майдон ба пеш Беко Проспер дастаро хеле дифоъ кард, аз гол раҳо карда тавонист ин фурсати хеле мушкилу вазнинро. фирдавс дар ин мансуба хеле саҳм дошт. биёд як бори дигар ин ҳолатро бубинем ки чӣ гуна имконияти хуб, фурсати муносиб барои футболбозони хуҷанд фароҳам шуд. соҳибони майдон акнун ду ҳамла нисбат ба футболбозони дастаи меҳмон бештар карданд. ана ин зарбае ки хеле ҳам устуворро, аммо ба болорчӯби дарвоза бархӯрда беҳтарин фурсати муносиб ки ҳатто ҷалолиддин маҷидов ҳам мавқеашро тағйир дод. аз нуқтаи техникӣ қариб буд ки берун шавад. бисёр зарбаи қавӣ буд. агар иштибоҳ накунам шафқати ҳотам буд. ҳоло барои дигар бора дидани ин лаҳза фурсат пайдо мекунем. ана ҳамин ҳолат бисёр ҳамзаин муҳсин абдуғафоров маъзарат, бале нафаре ки ду ана ҳамин ҳолате ки даст пушти сар гузошту аз нуқтаи техникӣ ба рости ҷалолиддин маҷидов берун баромад. ҳамин тавр ҳам бояд мешуд. таассуф мегӯяд сутуни дарвозаро ҷунбонид ба қавле. бисёр ҳам зарбаи устувор буд. беҳтарин имконияти сафедпӯшҳои меҳмон дар қисми аввал то ин муддат, шояд боз ҳам аллакай нисфи вақти нимаи аввал сипарӣ шуд. маълум аст ки соҳибони майдон ташнаи ғалабаанд. фирдавс
عبدالسلیموف бараванди талош боз ҳам хушнудбек бозоров, кароматулло саидов ки имрӯз ва акнун рустам албатта қаноатманд нест аз ин ҳолатҳое ки рух медиҳанд ва махсусан муҳсин абдуғафуров ду бор аллакай фазоро комилан дар ҷаримагоҳи хуҷанд тағйир дода. بازی کالکتیوی نمیرسد. گبکو پراسپر لگیانیر گاننگی با اکنون فیردوس باز هم اباما ارسن با اگنون ارتور هجوم رفت بلال بلال رجوع مبارزه دیگر باره هم نوروز انوشیروان نوروزوف فیردوس برمیگرده به این جوانی که راستی خیلی امروز عبدالسلیموف خیلی زحمت میکشد. انوشیروان هم اینجا تلاش کرد، جوانی با هنری خطی نیم محافظتی دسته فیض کرد. شفقت اوتام محسن عبدالغفورов هم تکیه کننده به خط حمله امروز بلای دو نفر در خط هجومند. ضربه های شفقت رو کمی به اشتباه را داد، خطاگی خود را شفقت اصلاح کرد. بازی رو باز فوتبال بازان فیضکند ادامه میدهند. محسن کجاست؟ برگشت باز به خط نیم محافظتی مرکز در آن نقطه که دیگر باره باید با اوگنون ارتور صورت افزایی کند. یک پرتافتی نه به مقصد موافق. کناری راستی میدان خیش رو باید اختیار میکرد. بله بخشش همه پرسد از این لحظه مصطفی ملکشایف که عملش نادرست بود. درک بیادوف این فوتبال بازی سربیایی که 34 ساله است در خط حمله دسته خوجند. الان یگان ضربه مستقیم هم نزده است که دربارش حرف زنیم. 34 ساله است، حمله‌ور، قامت بلند، 191. آخرین بازی های خود را سال 2020 در زوب اخان یک باشگاه ایران پشت سر کرد و با باشگاه خوجند پیوست در موسم این ساله فوتبال کشور. چون این لگیانرها باید نمونه باشند. آنها محسن عبدالغفورov نیستند که کاملا باید در این جریان بازی در مقابل یا شفقت حاتم کاملا باید استعداد و هنرشان والاتر و افضلتر و درخشانتر باشد. اما تأسف که چنین نیست. به کتلتانی از این موقع صاحبان میدان در برپا کردن کامبیناسیا کوشش میکنند. نازیم باباجانوف اکنون دیگر خاموش بود. نهایتا هم در ردیف تلاش های باباجانوف هم که نظرهای جالبی باز هم یکدیگر فهمی لازم است. یکدیگر فهمی بازی چون گفتیم که کلکتیوانه یک نفر نمیتواند که اکنون مسی شود و از 7-9 نفر گذرد و کار مقبول دل خود را در میدان عملی سازد. دست جمعانه و راستی بازی فیضکند به من پسند است. اگر خالصانه از نقطه نظر شارحی بیان سازیم، آنچه در میدان هست حجت به بیان نیست. چون در باب کسبیت و موقع و فعالیت هر دو باشگاه اندکی پیشتر هم حرف زدیم. فیردوس بازیگزاری چقلوف از کنار راست میدان چندان خوب صورت نمیگیرد.
اکنون باز هم این لحظه دیگر باره همه یک جایه میتوانم باز هم فردوس اینجا عبدالسلیم اکتبر رو مشخصا هم به عبدالمومن زبیروف حوال داد. زبیروف کجاست؟ کرامت الله کجاست؟ نازیم باباجانوف بعدی کمک فردوس چقلوف رفتی سبقت رو از منطقه راستی میدان میتزاند، اما کار حالا هم طبعی دل نیست. نازیم باباجانوف ضربه کنجی میزند. دروازه‌بان هم خیلی جسارت کرد. گبکو پراسپر سربیگی کجاست؟ بله قریب مقاومت در مقابل دروازه‌بان بود، اما خیلی خوب ایستادگی کرد پراسپر. اشاره به هم دستگانش دارد که پیشتر روند. اکنون به استثنای محسن و شفقت حاتم اینجا باز هم خط محافظت اندکی باید استوارتر بازی کند. هم بوگنون ارتور، هم اباما ارسن، انوشیروان و بیلال در این موقع چون در خط دفاع است، اما بسیار کوشش میکند که منطقه راستی میدان خود را باز هم قوی تر سازد. ویدای گلمراد دفاعگر جوانانی که خیلی اکنون اینجا هم باز فردوس عبدالسلیموف فخرالدین احتموف با خطاگیر را داد. مقاومت در مقابل مصطفی ملکشایف با قاعده ستیزی آورده رسانید. از این فرصت اکنون بازیگران هر دو دسته خوب استفاده میکنند. یک لحظه آب می نوشند. شاید این هم یک تأثیر مثبت خود رو هم رساند به جریان بازی و هم مخلصان هم اکنون این لحظه را خیلی و خیلی خوش پذیرایی کردند که کارگردان ما هم از آن چهره های نورس یک فرصت یادآور شدند و تنها یک منطقه غرب را مخلصان بیشتر پر کردند. در ورزشگاه اسپارتاک چنین امکانیت است. منبر شرق و دو کنار دیگر هم البته جای نشست ندارد، اما میدان طبیعی و خیلی سازگار برای بازی ها. این کاری لگیانر فایزکند خوب بود، اما این راستی نه ضربه بود و نه آن مطلبی که لگیانر گنگی البته با وحده داشت. احتموف فخرالدین فردوس عبدالسلیموف شتاب میکند. گوگو تمسخر و میزانه هم اینجا اشاره میکند. هزلو شوخی هم گوگو در رفتی بازی به نظر میرسه. ببینیم که یک پرتو دو، اما در کوشش سیومی فوتبالبازان فایزکند باز هم نقص علت به عمل آمد. صاحبان میدان از منطقه راست اکنون کمبیناسیون دیگر را تشکیل کردند. بله با آهستگی اینجا احتموف هم سمت چپ را اختیار میکند. بله فردوس عبدالسلیموف یک پرتو و عبدالمومن نه اینجا. اکنون عبدالمومن از این موقع است. کرامت الله هم باید در این نقطه باشد. خوشنود بیگ بازاروف شماره 17 کرامت الله و درکو و بسیار هم شفقت حاتم خود را در خط پیش فعال نشان میدهد. اما ضربه ها را محسن عبدالغفارov میزند. وایدا کوردی ضرب گرفت.
فدای گلمراد، فدایی باشگاه فیضکند براستی از سال تأسیس در همین خط دفاع باقی مونده. خیلی خوب هنرنمایی دارد. اکثر ضربه ها حالت های استانداردی را این مسئولیت را به دوش ناظم باباجانوف میگذارد. چنین هم باید باشد. ناظم در باشگاه روبین هیئت دوم این چی ترتیب بود، این چی حالتی بود که اکنون کارگردان منظور کرد. راستی بسیار هم نگران کننده. مادامی که حالت استانداردی است چی ضرورتی حالت تکراری. تعصب. دقیقه 35 حساب باز شد. بدف بدف در خصوص این فوتبال باز گفتیم، اما ما منصوبه را ندیدیم. بیاد یک بار دیگر این حالت رو ناظم باباجانوف از این منطقه دروازه‌بانی عزیزی که وصفش کرده پراسپر تو بس دستش اکنون افتید. انا این حالت و زود اکنون یک لقمه آماده کرده که خیلی برای لگیونر سربیایی خوب بود و بدف در این لحظه حساب رو کشید. دسته خوجند و تشکر به ناظم باباجانوف برای فراهم ساختن این فرصت مناسب و تأسفی دروازه‌بان پراسپر سمت حرکت توپ رو خوب پیخست کرد. قامت این چندان بلند دارد و توپ از دست بله خوب داشته نتوانست توپ رو. عبدالسلیمov عبدالمومن забиров хушнудбек бозоров забиров дар хатти муҳофизати марказ шумораи 70 ана ҳамин чеҳрае ки нав ба минтақаи рост меравад. забиров, фердаус, абдулмумин ба ки акнун ба легионери сербиягӣ боз ҳам кароматулло баргашт ба ин мавқеъ, боз ҳам аҳтамов фахриддину, боз ҳам фирдаус, абдусалемов. як партоф ба ин минтақа ҳамла дигар шуд. акнун боз ҳам кароматулло дар раванди талошаш хушнудбек. кароматулло аз ин мавқеъ ҳоло худро чандон худ нишон намедиҳад. нозим бобоҷонов ба пеш рафт. анакнун ин лаҳзае ки метавонад кароматулло боз ҳам иштибоҳе акнун ва зуд ҳуҷуми босуръат шафқати ҳотам муборизаро бо бика талтони хуб анҷом додан натавонист. тони ба ёрии таъҷилии тиббӣ ниёз дорад. ман дар хусуси муаллифи гол як фурсат як лаҳза ҳам метавонам ки боз ҳарф занам. ин ҳолати иштибоҳе ки буд акнун довар ин лаҳзаро ҳам хуб пайқас кард. аз ҳама бозингари бузургсоле ки мо дар ана ҳамин чеҳра аст. ана ҳамин муаллифи голи ягона ки 34 сол дорад футболбози сербиягӣ имрӯз дар ҳолати даркорӣ дар фурсати муносибу зарурӣ тавонист ки ғазаби ҷалолиддин маҷидовро зиёдтар кунад. белол муҳсин шафқати ҳотам белолу боз дигар бора ҳам талоши бозингарони сафедпӯш андаке дигар шуд.
اما این حالت هایی که میبینیم صاحبان میدان زود یک جایه وضعیت را از جریمه گاه خود برطرف کردند. هجوم دیگر باز تشکیل کرده شد. اکنون باز هم هویدای گلمراد، اما صاحبان میدان زود توپ را اداره کردند و زود به خطاگی راه دادند. Bogdan Artur و زود و سر وقت انوشیروان نوروزов. اما باز هم در روند مبارزه کرامتالله سیدов ناظم باباجانов را میبینیم از منطقه که خود باز زودتر. باز کرامتالله سعید مومن زبیرов عبدالمومن زبیرов کرامتالله سیدов ناظم باباجانov و باز یک نفر بله سه محافظتگر. بلال سلیمانov اکنون کارت زرد گرفت بعد این اشتباهش. بر قصدانه بله بسیار هم دغل بود. دقیق این مجازات کارت زرد است. باز از همون جای همیشگی و با اصطلاح داوی جای خیلی خاطرمانه که ناظم باباجانov مظفریت به دست آورد پرتافتش. دیگر باره باز هم بعد اشتباهی بلال ضربه جریموی میزند. باز هم اکنون دفاعگران دسته فیضکند را میباید که خیلی جرأت نشان دهند. شفقت حاتم در مقابل فخرالدین احتمov برگشت باز هم به عقب. شاهرخ قرغیزبایov ناظم رو میبینیم که الکی باز هم به خط دفاع به این نقطه برگشتند که تغییراتی که در تشکیل کردن منصوبه به وجود می آید. این هم یک تاکتیک دیگری رستم خواجه‌یف است. پراسپر از این موقع باز هم هویدا و باز هم ژوزف و اکنون باز هم بلال و اباما ارسن و بلال فردوس عبدالسلیمov شفقت حاتم بداهتاً اینجا هم آگاهانیده می شوند که دیگر باره عملهای زشت را تکرار نکنند. هویدای گلمراد اشتباه کرد اما در جای خودش قرار ندارد. هویدا برگشتنش به خط دفاع مرکز خیلی وزنین، چون که اینجا هم صاحبان میدان می توانند که سرعت افزایی کنند و باز هم فشار را از منطقه راست در آن جایی که فردوس چقلوف و زود ناظم باباجانov پیدا می گردد. عبدالمومن زبیرov و کرامتالله سیدov اکنون در جریان بازیگزاری همون منطقه راست خیلی فعالند. کارشون آمد کرد در استفاده حالت استانداردی. باز هم ژوزف به خطاگی راه داد. اما در این جریان باز هم ناظم آماده است. حالتهای استانداردی را بیشتر ناظم خوب انجام میدهد. دقیق تر کرده گویم همان مرحله زدن ضربه مقصدناک و آخرین را هم بسیار خوب فراهم می‌آورد. این از کسبیت بلند ناظم باباجانov دیگر باره درک می‌دهد. عبدالمومن و رفت سبقت را زبیرov باز هم شدت می‌دهد، اما خوشنودبek بازارov در اداره کردن توپ کامیاب نشد. محسن عبدالغفارov این منطقه را باز هم پرشدت‌تر کردنی هست. می‌بینید که در اون جای‌هایی که ضعیفی به وجود می‌آیند
ҳамдастагонаш андаке боз ҳам нуқсу мушкилиҳои зиёдро эҷод мекунанд, кӯмак мекунад. бале ҳарчанд ки дар хати пеш бояд қарор дошта бошад, вале ҳолатҳое ки фишор ва кори коллективӣ кабудпӯшҳо бар аъло мушоҳида мегардад. Абдуғафоров ба ҳамдастагонаш ҳатто дар хати дифои нимаи рост ҳам ду бор кӯмак кард. бисёр зуд буд инҷо ҳам. ин тартиби хеле мушаххас. ана бо угнон артур ниҳоятан ҳам ба шафқати ҳотам фурсати муносибро фароҳам сохт. ана ин фориғболӣ дифоъгарони бо ном бо таҷрибаи хуҷанд. натиҷа баробар шуд пеш аз оне ки дастаҳо ба танаффус бароянд. дарвозабон абдулмумин шоҳрух қирғизбоев бароси кореро инҷо ҳам анҷом додан наметавонид. бисёр ҳам партофти легионери ганнагӣ бо угнон артур айни муддао буд ва шафқати ҳотам ҳам аз миёни 4 нафар бозингари кабудпӯши мизбон хеле моҳирона гузашт ва зарбааш ҳам ба мақсад мувофиқ буд. қисми аввали бозӣ анҷом ёфт ва сардовар абдулло давлатов 2 дақиқа вақти иловагӣ таъин кард. сифати голи дастаи файзканд бароси фарқ мекунад. агар як бори дигар ҳам таваҷҷӯҳ кунем, нозим бобоҷонов дар ба вуҷуд овардани фазои муносиби голзанӣ саҳм гузошта бошад, мо бисёр ҳам комбинатсияи хуби бо угнон артур як партофти касбии ин легионер хеле ҳам табъи дил ва ба мақсад мувофиқ буд. бозӣ дастаҳо дар қисми дуюм авҷи тоза мегирад. итминон дорем, чунки хуҷанд ҳаргиз намехоҳад ки дар муқобили чунин дастаҳои камтаҷриба ноком шавад ва имтиёзҳои қиматнокро аз даст диҳад. бозигарони файзканд албатта легионеранд, ҳатто духтур ҳам легионер аст. мустафо малекшоевро аз майдон берун карданд ки осебаш ҷиддӣ аст. ин фурсати хеле барвақттар буд. фирдавс як лаҳзаи муносиби зарбазанӣ барои футболбози собиқи бошгоҳи Эрон ва бозингари сербиягӣ Дарко фароҳам шуд. ҳуҷумро бозингарони дастаи файзканд идома медиҳанд. ин имконият баки гол! ана ин мушаххасан фурсат фароҳам овард ки ба китфи ҷалолиддин маҷидов бас ана ҳамин бозингари шумораи 10 савор шавад. биёед як бори дигар бубинем. муҳсин абдуғафоров бисёр ҳам фирдавс абдусалимов инҷо руҷӯъ кард. таваҷҷӯҳ ба ин самт як бори дигар, аммо муҳсин самти ҳаракати тӯбро дар як фурсати мувофиқ тағйир дод ва натиҷаро ҳам тағйир дод. 1-2 вақт ҳам анҷом ёфт. садои ҳуштаки довар баъди чанд сония ҳам баланд мешавад. акнун шогирдони рустам хоҷаев рӯ ба нокомианд. дар қисми аввал нимаи дуюм моро дар пеш аст. бозӣ ҷолибтар хоҳад шуд. рақобат боз ҳам аз ҷониби хушнудбек бозоров инҷо ҳам шиддати дигар мегирад. аммо лакай инҷо ҳам вақт вақт ба анҷом расидад ва садои ҳуштаки довар аз ин дигарбора дарак медиҳад. барои таваҷҷӯҳатон ташаккур.
шабакаи моро тарк накунед. қисми дуюм моро дар пеш аст. Тилаи Калон. Сабзавоти тару тоза, гӯшти мурғи болаззат ва картошка фри. Нав Калон Мегарол дар KFC. Хатлон – это наше сердце, наш огонь. Напишем свою историю вместе с Париматч. ба хотири бозӣ тановули таоми сабук намоед.
دوستان گرامی، اکنون در حیات دسته فیضکند هم بازیگر عوض شد و این هم سرمربی دسته خوجند رو هم به طرف نگذاشت و یک بار در حیات دسته خوجند هم بازیگران عوض می شود. یک بار به میدان 4 نفر بازیگر می آید. اکنون باقیوف اینجا تحت رقم 4 چقلف را عوض کرد. نفر دوم از دسته خوجند شهر خوجند حالا عوض می شود. یادگاروف هم در تحت رقم 23 شماره 2 را عوض کرد. بعدم آدامس که احتموف آدامس را عوض کرد و تغییرات دیگری که به عمل می آید. اینجا هم دلیر یادگاروف حالا با همراهی احسان بابایوف آماده است که به میدان برآیند. احسان بابایوف به میدان آمد. این دستبند کاپیتانی رو البته باز هم مسئولیتش دیگر است و دلیر یادگاروف شماره 18 در کرسی احتیاطی بود این فوتبال باز و تغییرات چهارمی که به عمل آمد این به میدان آمدن دلیر یادگاروف است و دلیر یادگاروف بازاروف رو عوض کرد. با همین ترتیب اکنون 4 نفر در حیات دسته از حیات دسته خوجند شهر خوجند تغییرات به عمل آمد و اکنون معنای آن رو دارد که چون با نتیجه قسمی اولی بازی توجه میکنیم و مخصوصا هم امروز با یک مسئولیت و با یک تمامی هستی باید که صاحبان میدان امروز از این فرصت های مناسب خوب استفاده کنند. آن این یک حرکت دیگر که دقیقاً برای کاری بهتری سرمربی یک زمینه دیگر میگذاشت. بیاید یک بار دیگر ببینیم که این حالت چگونه به عمل آمد و احتموف بعد این ضربه خیلی قوی و استواره که اینجا زده شد و بر راستی خیلی هم در ادامه مبارزه اینجا میبینیم که به بامگین شماره 7 در خطیر محافظت بود و خیلی هم رفتی سبقت رنگ دیگر میگیرد. کرامتالله سیدوف حالا در میدان است و اکنون کرامتالله در یک فرصت مناسب چون ضربهش بلندتر بود براستی خوشنود بیگ بازاروف میدان رو ترک کرد. ناظم دلیر یادگاروف با جای این فوتبال باز به میدان برآمد و عبدالمومن زبیروف رو هم سرمربی به احسان بابایوف عوض کرد و تحت رقم 2 امروز هم فخرالدین احتموف در میدان بود. میدان رو ترک نمود و آدامس لیونل جای او رو گرفت و فردوس چقلف از میدان بیرون شد و با جای فردوس تغییرات دیگری به عمل آمد. اینجا هم پرویز باقیوف که در باره این فوتبال باز اندکی بعدتر حرف خواهیم زد و ملک شایخ مصطفی از حیات دسته فیضکند میدان را ترک نمود و با جای این فوتبال باز حمزه جان احتموف به میدان آمد. پراسپر
مجازات می شود برای کشال دادن وقت. بله وقت رو کشال دادن این هم غیر قاعده است. زودتر در روند مبارزه باید که توپ رو به بازی درآورند و اکنون رقابت باز هم شدت گیرد. برای معرفی هر دو دسته حاجت نیست. در جریان شرح خود البته اطراف این موضوع باز هم مفصل تر معلومات میدهیم. کاری که امروز جلال‌الدین مجیدوف در مقابل دسته خوجان کرد بسیار هم باعث خوشنودی مخلصان دسته فیضکن شد. اما کاملا قسم دویم ها رو در پیش است. بعد تغییراتی که به عمل آمد در رفت بازی هم ما باز نیروسنجی شدتناک رو خواهیم دید. بلال سلیمانوف توپ رو به بازی در آورد. در رفت این دیدار هم دیگر بار احتماف از این موقع شفقتی حاتم براسی خیلی امروز با همراهی محسن عبدالغفارов خیلی خوب بازی دارم. 2-1 در خط حمله. پرویز باقیوف اکنون محسن هم به نیمه راستی میدان با شفقتی حاتم اعتبار داد که زود جایش را اشغال کند. ادمز لایونل بیاد یک بار دیگر ببینیم. شفقت اینجا براسی اشتباه کرد. احسان بابایف منطقه راست رو بعد تغییرات هم فوتبالبازان دیگر و مخصوصا پرویز باقیوف میخواهد که باز هم پرشدت‌تر سازد، یعنی پرتر نماید. با این اکنون بیکاتالتونی هم یک توجه دیگر کرد. هجوم دسته خوجند ادامه می‌یابد. دیگر بار هم ادامه سبقت در جریان مبارزه از جانب ببامگین شدتی خوب به خود کسب کردن نتوانست. باز هم هجوم فوتبالبازان دسته خوجند، اما باز هم قاعده ستیزی و زود عبدالسلیموف اینجا ببینید که در مقابل هوایدا و دفاعگر دیگر فاومبا جوزف موفق شدن نتوانست. با هوگنو نارتور به خطاگی را داد. نازیم باباجانوف این منطقه را باز هم خواست که باز هم پرشدت‌تر سازد. دلیر یادگاروف کرامتالله سیدوف، دلیر یادگاروف، نازیم باباجانوف. بیاید یک بار دیگر به همین قاعده ستیزی توجه میکنه که محسن عبدالغفارov هم در این لحظه مقاومت نشان داد. نازیم باباجانوف که حالا باز هم ضربه میزند. این پرتاف بود، ضربه نبود. درستی یک خیلی پرتافتی مناسب بود برای ببامگین محافظتگره که اینجا چون گفتیم در خصوص بیدوف درکو ببامگین اینها لگیانرهایی که باز همراهی بیکاتالتونی و باز هم فوتبال بازان خطی محافظت دسته خوجند باید ملکهشون اندکی باز هم تفاوت در هنرنماییش هم
дида шавад. муқовимат муборизаи футболбозон ҳамзаҷон аҳтамов дар қисми дуюм ба майдон баромад. маълум аст ки сафедпӯшҳо мехоҳанд ки натиҷаро то ба охир нигоҳ доранд. ақибнишинӣ карда истоданд ба истиснои шафқати ҳотам. ҳатто муҳсин абдуғаффоров ҳам дар ҳамин минтақа аст. дарко партов ба ин самт анҷом дод. боз ҳам муҳсин боз нозим бобоҷонов як лаҳзаи муносибро дарёфт. аммо инҷо феумба жозеф омода буд ки ин вазъиятро бартараф созад. феумба имрӯз хеле дифогари дастаи файзканд аз худ матонат нишон дод. даври шашуми чемпионати лигаи олии футболи кишвар имрӯз албатта ба анҷом мерасад. се бозие ки дирӯз сомон ёфт. натиҷаашро дар ибтидо гуфтем. регар дар майдони худ ҳосилотро шикаст дод. дастаи хоҷанд ҳоло ҳуҷуми худро идома додан наметавонад. баъди муборизаи феумба жозеф дар муқобили ин футболбози хатти дифоъ иштибоҳ карданд соҳибони майдон. биёед як бори дигар бубинем. бале, кароматулло саидов иштибоҳ намуд. бозиҳое ки дирӯз анҷом ёфтанд инҳо ба нафи регар тадаст. дидори регар дар муқобили ҳосилот бо ҳисоби 2-0 зафар ёфт. хатлон бо ҳисоби бузурги 1-4 аз куктош шикаст хӯрд. ҳатто бовар накарданист. тамошобин ва мухлиси ашадии бозиҳои лигаи олии футболи кишвар эсхата равшан ин вохӯрӣ дар ҳамин варзишгоҳ дирӯз сурат гирифт ва мусовии 1-1 хотима ёфт. боқиев бикаталтони боқиев кароматуллоро бояд пайдо кунанд. далер ёдгоров бештара ки бо қувваи тоза навакак ба майдон баромад. эҳсон бобоев соби бозингари дастаи вахши овозадор. бобоев акнун боз ҳам ба абдусалимов эътибор пайдо кард. боз ҳам рафти мубориза шиддати дигар мегирад. довар ягон ишорае намекунанд. мухлисонам эътироз доранд ба хотири бархӯрди ин ҳолат. ин дому ҳам баён кардан наметавонем чунки наборҳои тадриҷӣ баъдан манзури мо карда мешавад. ва акнун бозӣ ҷараён мегирад. бикаталтони боқиев тони зудтар бозӣ кардани футболбозони мизбон ба нафи кор хоҳад буд. аммо чунин нест. эҳсон бобоев як партов зуд ба ҷаримагоҳи дастаи файзканд. беку проспер як бор иштибоҳ карда мегӯяд. дигар ҳаргиз нахоҳам карда. самти тӯбро хуб пайхас кард. партофти нозим бобоҷоновро дар назар дорам аз ҳолати стандартӣ. бозигузории сафедпӯшҳо чандон бале бо суръат нест, аммо хуб аст. назорат кардан, якдигарро хуб эҳсос кардан, раванди муборизаро комилан таҳти назорат гирифтан. матлаби онҳо ҳам ҳамин аст ки имрӯз агар ҷалолиддин маҷидов тағйиротере ки ба амал оварад аз курсии эҳтиётӣ фикр мекунам ки ба хатти дифоъ эътибор медиҳад. ва ниммуҳофизатгарро ки ба майдон баромадааст ҳоло ҳоҷи акбарузоқов, бобомирзо баротов, абдухолиқ алимов, иброҳим исмоилов ки дарвозабони эҳтиётӣ аст ва маҳҷунон шафиев бо аннана этем инҳо дар курсии эҳтиётии дастаи файзканд қарор доранд. ёдгоров ҳам суръати тез дорад, ҳам касбияти хуб дорад. хатти муҳофизати канори чапи дастаи хуҷандро бисёр ҳам тобиш ва боз ҳам зебиши дигар медиҳад.
معلوم است که تغییرات به عمل میآید. باز هم نیم محافظتگرا جلالالدین مجیدوف آماده است که به میدان برآورد. محمود جان شفیعов رو در نظر دارم، شماره 23. بله همین طور هم شد و تحت رقم 77 انوشیروان نوروزов بازی میکرد. نوروزов میدان رو ترک میکند و محمود جان شفیعов با جای نیم محافظتگر به میدان میبرد. از جهت موقع هر دو هم یک موقع دارند. خط نیم محافظت استوارتر کرده می شود و در مجموع با همین نتیجه البته کافی است که امروز فیضکند بازی در سفر برده خود را انجام دهد. گفتیم که فیضکند دیداری اول خود را با حاصلات فرخار مساوی روز 2 اپریل انجام داد. نتیجه های بازی های قبلی این دسته از استقلال با حساب 2-1 شکست خورد. هجوم باز هم ادامه می‌یابد. فوتبال بازان خوجند نتوانستند از این فرصت باز هم کامبیناسیون خود را ادامه دهند. دو توپ در میدان پیدا شد. داور به همین خاطر صدای هشتک خود را بلند کرد. دلیر یادگاروف آماده است که زود از اوت توپ را به بازی درآورد. یادگاروف با نیمه دیگری میدان میشتابد. احسان اینجا خیلی ضربه بلند میزند و تورنیکشی به خاطر گبکو پراسپر زد. از این لحظه که یک توجه نمود خیلی خوشحال است. و گفتیم بازی دوم رو فیضکند با استقلال خیلی خوب انجام داد. روز 7 اپریل 2-1 ناکام شد اما بازی سزاوارانه نشان داد. فیضکند بعدا کوکتاش را شکست داد با حساب هم با همین نتیجه و 1-1 بازی دسته فیضکند بازی آخرینش روز 15 اپریل با کلوب مرکزی ورزشی ارتش بود. یعنی دو غلبه که فیضکند به دست آورده است. یک باختی که با همین نتیجه 2-1 یک غلبه به دست آوردهش با همین نتیجه و مساوی دارد. و چون گفتیم که امروز اگر فیضکند همین نتیجه رو 3 دقیقه دیگر هم نگاه دارد کاملا موقعش در جدول تغییر می‌یابد، چون که روشن و خطلان 6 امتیازی دارند. حتی میتواند که به زینه چهارم رود. کدام از دسته اگر خوجند هم ظفر یابد امروز جایش کاملا یک باره 4 زینه بالا می شود. محسن عبدالغفارов دیگر باره هم بیل اباما ارسن جلالالدین مجیدوف این لحظه های نظارت بسیار هم در حالت هیجان است. اکنون کرامت الله میدان را ترک کرد و جهانگیر ارگاشو به جای این فوتبال باز به میدان برآمد. این آخرین امیدی رستم خوجایف است. نازین باباجانوف، احسان بابایوف نتوانست. اکنون دیگر باره هم شفیعов اینجا رجوع کرد. پرویز باقیف برگشت به خط دفاع به کاتالتونی. نازین باباجانوف کاپیتان دسته دیگر باره ها زمین موقع باز هم عبدالسلیمов. دلیر براسه دلیر میتواند یک کاری بهتری را اینجا انجام دهد. مخلصان هم از این فوتبال باز امید زیادتر دارن براستی و
Дарко Бедов, легионери сербиягӣ ки аз ҳама бузургсол аст. با این حالتی که حمزه جان نهتموف را آسیب دادن، این چهره از کرسی احتیاطی به میدان برآمد نوکک نیم محافظتگر در دقیقه های اول قسم دوم. به بامگون احسان بوبایف اعتراضی فوتبالبازان دسته خوجند و مخلصان زیاد می شود که مهمانان وقت را کشال داده ایستادند. ناظم باباجانوف اینجا آماده است که زود حالت استانداردی ضربه نوبتی کنجی زند. محض توسط پرتافت ناظم باباجانوف گلی اول به ثمر رسانیده شد از جانب لگیونر دارکو. باز هم ضربه کنجی، باز هم دروازه‌بان خیلی ماهرانه پراسپر توپ را داشتن میگیرد. جهانگیر ارگاشوف هم به خاطر انا همین لحظه که بسیار هم یک جهش خوب انجام داد، با سر ضربه زد، چندان قوی نبود، پراسپر توپ را اداره کرده توانست. اکنون بازیگزاری کبودپوشا از مرکز میدان خوب انجام نمی‌یابد. کار به نفع بازیگران سفید پوش اینجا باز هم شروع می‌گردد. ادامه سبقت بلال و بیشتر هم ارتور حالت نابازی اندک توقف کردن بیل اوباما ارسن ضرور بود. فکر میکنم بیاید یک بار دیگر ببینیم این لحظه را. این مقاومت شفقت حاتم در مقابل دو دفاعگر دسته خوجند بود. باز هم محسن، باز هم دیگر باره احتم و حمزه جان. قاعده ویرانکنی بسیارتر به نظر می رسد، بسیارتر می شود. این از فشار زیاد است. یک جهت از فشار زیاد است، یک جهت اساسی دیگرش این سراسیمگی فوتبال بازان خوجند با تمام حسی و نیرو تلاش دارند که اینجا نتیجه را تغییر دهند. اگر خوجند امروز از فیضکن دوچار شکست گردد، پس امیدهای بیشتری مخلصان این باشگاه از نتیجه دلخواه یا بهتری مسابقات جام کنفدراسیون فوتبال آسیا برابست می روند. آن این لحظه باز هم مناسب تر. آن این ضربه فوتبال بازی سربیگی دارکو بیادوف 34 سال دارد. آخرین باشگاهش زوب اهانی ایران است. در آنجا تحت شماره 18 بازی میکرد. در دسته های تیموک، انجویا، زیتا، یاور، گنت، رد سالیانی زیاد هنرنمایی کرده است و امروز در خط حمله دسته خوجند اکنون کار را در قسم اول اندکی بهتر کرد، اما وضعیت باشگاه خوجند باز هم مشکل تر می شود اگر امروز از 3 امتیاز دیگر محروم گردد. حالا وقت هست به هر نوع بازی که حالا منظور دارد اینجا باز هم تقاضای دیگر می خواهد. شفقت حاتم و محسن و جوزف در
рафти талошаш Аббама Арсен, Шафиев, Муҳсин. Якеро агар гузашт мекард, инҷо як гузашти дигар, аллакай хеле боз ҳам ҷозибияти малакаш бар ало мушоҳида мегардид. Бикаталтони ин ҳолатро рафт кард. дифогари хуҷанд Адамс Лайонел, мусоҳофизатгаре ки хеле қомати баланд дорад. Белол Сулаймонов, собиқ бозингари клуби марказии варзиши артиш, зарбаи кунҷӣ мезанад. аммо фурсати беҳтар нест ва зуд Қирғизбоев тӯбро ба бозӣ даровард. ин аз он ифодаи он аст ки бисёр ҳам саросимавор бояд ҳуҷумҳои барқосо, ҳамлаҳои пай дар пай ташкил кунанд. чӣ коре кунанду дар майдони худ ба нокомӣ рӯбарӯ нагарданд. ҳадафашон ҳамин аст. Фаизкан ба ин посухи мо боз ҳам чӣ тақвият медиҳад. акнун ҷавонони сафедпӯш 20 дақиқаи дигар қудрат дошта бошанду хеле вақти зиёд аст. Билол Сулаймонов осеб дидааст. Далер Ёдгоров дар раванди талошаш як партофте анҷом дод ки инҷо ту ба пои муҳофизатгар бархӯрд. имконияти задани зарбаи кунҷӣ фароҳам шуд. бале, Билолро берун аз майдон кӯмак мекунанд. бале, довар ҳам ишора мекунад дар ин лаҳзаҳо ки бале, берун аз майдон ба футболбози хати дифои Фаизкан кӯмак кунанд. эътирози мухлисон ҳам зиёд шуда истодааст. вақт ҳам пушти сар мешавад. дақиқаи 71. чӣ лозим аст баҳси бенатиҷа барои ҳамзаҷон аҳтамов, муҳофизатгари курсии эҳтиётӣ. ана боз эҳсон бобоев, дигар бора ҳам Абдусалимов. далер инҷо далерона акнун шитоби далер ҳам инҷо чандон хуб ба назар нарасид ва зуд акнун капитани даста инҷо мехоҳад ки дар хати муҳофизат имконият фароҳам оварад, ҳамлаҳоро ташкил кунад. Далер Ёдгоров ба ин минтақа акнун куҷост Нозим Бобоҷонов зарба зад. дифогарони Фаизкан бо нохунҳояшон заминро мекананду намегузоранд инҷо ки соҳибони майдон зарба зананд. Шафқати Ҳотам дар ҳолати нобозӣ қарор дошт. тағйироти дигаре ки ба амал меояд, инҷо ҳам шумораи 97 Абдухолиқ Алимов муҳофизатгар ба майдон меояд. муқовимати Шафқати Ҳотам дар муқобили Адамс Леонел буд. Билол Сулаймонов акнун майдонро тарк кард ва ба ҷои Сулаймонов Абдухолиқ Алимов муҳофизатгар баромад. се тағйиротро инҷо Ҷалолиддин Маҷидов зарур шуморид. дуяшон дар хати дифоъ буданд, футболбозони курсии эҳтиётӣ қарор дошта ва ин қоматбаланди қавиҷуса дар хати дифоъ. Нозим Бобоҷонов
با این قدر جوسه قویش راستی شفقت حاتم بسیار سرعت تیز دارد. سرعت حرکتش خیلی خوب است. اصلا فوتبال بازانی که قوی جوسه پهلوان مانند لوکاکو، اما سرعت حرکتشان خیلی سوس است. در قیاس با وزن و قد و قامت شفقت حاتم سرعت تیز دارد. راستی امروز خوب بازی کرد. مؤلف گلی که شاید حل طلب هم گوییم تا به قسمت دوم و آخری حال و وقت هست، به هر نوع جسارت کردم و ادامه نیروسنجی ها را بسیار هم شدت دیگر دادم، مخصوصا در خط حمله. باز پروسپر پروسپر توپ را به بازی می‌دارد. شاهروز قرغیزبویف، پرویز باقیف و بامگین. اکنون دالر اینجا لازم است. دالر نه، احسان بابویف با توپ به احسان بابویف رفتن نرسید. ادامه تلاش محسن عبدالغفارов. شفقت حاتم در اینجا حتما پیدا می شود. هر دو این برادران یکدیگر را خیلی خوب می دانند. احسان آدامس، دالر کجاست؟ با سرعت بود. دالر کوشش هم میکرد برای اداره کردن توپ، فرصت پیدا کردن نمیتوانست. پروسپر شفاهی یک بار داور بله بیان نمود که وقت رو کشال ندهید و پروسپر این کار رو تکرار کرد. آگاهانیده شد. آدامس احسان رو ببینم. احسان رو یا دالر رو. انا همین نفره که کپیتانی دسته شماره 8 آدامس با حمله میگذارد. این موقع رو باز هم اکنون جهانگیر ارگاسف باید باز هم پرقوتر کند. گلمرادی هوایدوی گلمراد باز هم حالت استانداردی با میان آمد به بامگین. اکنون این دفعه نازم باباجانوف موقعش رو دیگر کرد. بسیار هم سرعتی تیز، بسیار هم پرتافتی مشخصا با بیکتالتونی بود. حالت دیگر استانداردی این دفعه کنون نازم باباجانوف کارو چون همیشه به انجام میرساند. 2 4 6 8 9 10 نفر همه بازیگران دسته فایزکند در جریمه‌گاه خیش قرار دارند. به استثنای شفقت حاتم. این افاده آن است که با تمام نیرو و قوه همین نتیجه را شاگردان جلال‌الدین مجیدوف نگاه دارند. احسان آدامس بابایوف در خط محافظت باز هم بامگین کامیاب شدن نتوانست.
ахтамов, маҳмудҷон шафиев дар ин раванд. боз ҳам идомаи муборизаи шафиев дар муқобили ду нафар. зудтар ба он самте ки аллакай озодтар аст дар ин минтақае ки шумораи 18 Билъабам Арсен озодтар буд. анакнун бо суръати тез инҷо ҷаҳонгир Эргашев дар иҳотаи 1-2 нафари саввумро фиреб дода натавонист. Жозеф ҷусаи қавӣ дошт, ин ҳолатро рафт кард. Адамс, боз ҳам Абдусалимов, акнун Далер, ой хеле боз ҳам бо суръаттар аст Партов. хеле муносиб буд, аммо сустар. бале, ишора мекунад ин гуфтаҳоро бо ҳамон ангуштонаш ишора мекунад ки андаке сустар бояд. охирин лаҳзаҳоро дида, мушоҳида карда ва баъдан партофти тӯбро суратафзоӣ кардан лозим аст ё сустар, оҳистакак. на он тарзе ки оҳиста бошад, на он шакле ки суръати боз ҳам тезтар дошта бошад. Нозим Бобоҷонов, ин талоши Шавқати Ҳотаму. боз ҳам муборизаи Парвиз Боқиев. рақобат сурати дигар мегирад. Парвиз Боқиев андаке ҷусааш хурдтар аст Шавқати Ҳотам. қоматбаланди паҳлавон ҷуса. Далер, Бомгин, эҳсон, Бомгин, ҷаҳонгир Эргашев. ба интизориҳое ки тӯб ба самти пеш равад, чунин намешавад. Парвиз Боқиев, эҳсон, Абдусалимов, Далер. ёдгоров ба пеш ӯро иҳота карданд. дигар бора ҳам аллакай кӯмак лозим аст ва зуд ҳам Абдусалимов, боз ҳам ҳувваи дои Гулмурод, боз ҳам Шафиев. боз ҳам дақиқаҳо пушти сар мешаванд. дигар чӣ илоҷ? 9 дақиқаи дигар. мавқеи дастае ки имрӯз зафар меёбад, 3 зина боло меравад. ба ин натиҷа нигоҳ накарда, Фаизкан ҷояш дар ҷадвали чемпионат андаке болотар аст нисбат ба дастаи Хуҷанд. эҳсон Бобоев, кам таҷрибаҳоро ба чашми кам набинед гуфтани сухан. Фаизкан хуб бозӣ дорад. муҳим дар футбол натиҷа аст. акнун дар қисми дуюм ягон тағйироте дар натиҷаи сабқат ҳоло ҳам намебинем. Хуҷанду Фаизканд, Истиқлолу клуби марказии варзиши Артиш имрӯз дидори худро ин дастаҳо анҷом медиҳанд, рақобаҳои худро, ва баъдан даври шашуми чемпионати имсолаи мамлакат хатм мешавад. регар пирӯз шуд дар муқобили ҳосилот ёдовар мешавем. ғайри чашм дошт Куктош Хатлонро бо ҳисоби 4-1 шикаст дод. бисёр мутафаккирони футбол бовар ҳам намекунанд. баъди таъин гардидани ё интихоб гардидани Аҳлиддин Турдиев ба ҳайси сармураббии дастаи Куктош.
اسقاط و روشن در همین میدان دیروز نتیجه سبقتشان مساوی شد. جریان رو با جریان رقابت رو هم ارگاشوف صورت دیگر میبخشد. شفیوف اینجا اندکی وقت رو کشول میدهد یا آسیبش میدهند. باید یک بار دیگر ببینیم. ولی این لحظه که پرویز باقیوف در مقابل او باز هم اشتباه کرد، به خطاگیر راه داد. دقیقه 83 فایزکند امروز اگر ظفر یابد 8 امتیاز به دست میآورد و روشن و خطلون صاحب 6 امتیازی اند. بازی هایشان رو این دو دسته ولایت خطلون دیروز انجام دادند. اگر فایزکند این نتیجه را تا با آخر نگاه داشته تواند، تناسب توپ هایش هم 6 هست، 8-7 می شود جمع یک و در صورت مظفریتش در زینه چهارم باقی میماند با 8 امتیاز. ریگرتداس هم 8 امتیاز دارد، اما تناسب توپ های ریگرتداس 8-4 جمع 4 است. در زینه چهارم باقی میماند. اگر 6 دقیقه دیگر نتیجه بازی رو سفید پوش های مهمان نگاه داشته توانند. ظفرجان اکبرعلیف نازیم باباجانوف بکاتالتونی آدامس لیونل اکنون اینجا عبدالسلیموف یافت دالر. اکنون مکمل کردن این قسمت از این دو وابستگی دارد. احسان بابایف زود توپ رو به پیش پرتافت، کارش خوب انجام نمی‌یابد. دقیقه 86 باز هم پرویز باقیف، احسان بابایف، چون با عبدالسلیموف چون با دلیر یادگار رو گفتیم در این موقع دلیر اکنون پیدا شد. جهانگیر هم، اما باز هم دیگر دارد درکا و دلیر و جهانگیر 3 نفر. شاتی استوار دفاع شفقت حاتم میافتد. برگشت اکنون در اینجا هم به خیل شفیوف عینی مدواس. اکنون محسن عبدالغفارov و شفقت باز هم نفران دیگر پیدا کردند. زود با مورد احتم و از این موقع پیدا شد، اما نه. قامت پس دارد، تجربه کم هم دارد، اعتراض میکند. چی ضرورت دارد با این عملهای دغل؟ یگان اشتباه نبود که مشخص هم بیاد. یک بار دیگر توجه کنیم. بله به کاتالتونی مبارزه بود. آخر محافظتگر چیکار کند؟ احسان بامگین، باز احسان دلیر از این موقع درکو اکنون باید هم اینجا باز فعالتر باشد. همون دلیر بکی برمیگردد باز هم با دفاعگران، با آدامس لیونل آدامس از کرسی احتیاطی به میدان آمد. 5 تغییراتی که ما مشاهده کردیم، 6 نفر با همراهی جهانگیر ارگاشوف. یگان 5 تغییرات، بله با من معذرت. 5 بازیگری که در قسم دومی وضع گردید بر رفتی واخوری دور ششم در مقابل فایزکند تاثیر رسانیدن نتوانستند. 2 دقیقه دیگر فئومبا ژوزف
این کاری خیلی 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 خوبی لگیونرهای گندگی بود. جوزف یک پرتاب که خیلی عالی رو با ابام ارسن انجام داد و دقیق هم بود. فاصله خیلی دور. عبدالسلیموف، دلیر و جهانگیر و درکو. آخرین لحظه دقیقه 89 با ظفر نزدیکتر میگردند سفید پوش‌های مهمان. پرویز باقیف، بیکاتالتونی، احسان بابایف، اکنون باز هم عبدالسلیموف، دلیر. این هم یک فرصت. این چی حال و این چی کار؟ انا این را میگویم که لگیونر ادامس لیونل من میبودم اگر به همین گفتارهای پیوسته و عادی ترینه که پای میگذاشتیم و خلاص الکی نتیجه 2 برگو بود. بعد این لحظه ها چگونه هیجان و احساسات رستم خوجایف بیشتر و زیادتر می‌گردد و نظر مخلصان شدید دسته خوجند با این لگیونرهایی که حالا در میدان قرار دارند چگونه است تنها همان افرادی در ورزشگاه بوده میداند و خلاص. ثانیه های آخرینی وقتی اساسی. عبدالسلیموف، نازیم، 2 یا 3 دقیقه 5 دقیقه سرداور عبدالله دولتوف از ناحیه شهر نو با قسم دوم بازی امروزه وقتی ایلوواگی تعیین کرد. امکانیت هست ابام ارسن اگر 1 دقیقه دیگرش رو باز هم کشال دهد دیگر اکنون جای عقب نشینی نیست. بومگون حالت استانداردی. دفاعگران ممتازی فایزکند این حالت رو رفع کردند بعد که پراسپر جایش رو تغییر داد. باز یک جهیشی پراسپر. چی لازم این لحظه هایی که باز هم از جانب درکو اینجا به عمل می آید. درکوی 34 ساله اولین بازی های خود را این در دسته ژلزنیچر بلگراد شروع کرد. پراسپر دقیقه 2 وقتی ایلوواگی هم پشت سر می شود. فعالیت فوتبال بازی خود را بیشتر در دسته رادنیچکی سربیا انجام داده است. طول 3 سال 51 بازی درکو انجام داده است و از این شماره الکی با زدن 16 گل شرفیاب گردیده است نسبت به دیگر باشگاه‌هایی که فعالیت خود را سالهای گوناگون خاتمه داد. اما بازیش امروز اون چندان طبیعی دل نبود. فکر میکنم مخلصانه که بیشتر از این لگیونرها امیدواری های زیاد داشتن این رو در بازی خوجند و فایزکند شاهد نشدن. بیکاتالتونی، نازیم باباجانوف، شفقت حاتم در مقابل 2 نفر. اکنون با اینجا شفیف هم با کمک شفقت شتافت. بازی جریان میگیرد. اکنون لگیونرهایی که گفتیم
кореро аз уҳдаш набаромаданд ҷавонони қавииродаи сафедпӯши меҳмони бошгоҳи хуҷанд инҷо ҳам хеле хуб бозӣ доранд. ана ҳамин тартиб ишора мекунад ҷалолиддин маҷидов ки корро боз ҳам дар ин самт пуршидатар кунед. бикатал идора кардани бозӣ ба тӯл кашидани вақти сабқат хеле ҳам мусоид аст. абама арсен тӯбро ба шафқати ҳотам ҳаво дод. 1 дақиқаи дигар, 1 дақиқа бештар вақти иловагӣ боқӣ мондааст. дастаи хуҷанд аз файзканд шикаст хӯрда истодааст. нозим бобоҷонов тӯбро зуд ба нимаи майдони файзканд ҳаво медиҳад. ҳувайдои гулмурод зада тӯбро аз нимаи майдони худ бартараф кард. дигарбора эҳсон бобоев, нозим бобоҷонов бозигузории андаке ранги дигар гирифт. бомгин рақобат боз ҳам шиддаттар мешавад. пуршиддат ва акнун аҳтамов ҳамзаҷон боз ҳам сонияҳои башумор. шафиев маҳмуҷон ба хатогӣ роҳ дод. бомгин тӯбро зуд ба ҷаримагоҳ ва фурсатро фурсатро аз даст доданду. ана ин кори таассуф. ниҳоятан ҳам дастаро аз вартаи нокомӣ раҳо дода тавонистанд. ниҳоятан ҳам дар сонияҳои охирин ин чӣ коре ба амал омада. ана ин дарко ки хеле боз ҳам ҳунарашро ба риштаи таҳлилу боз ҳам ноумедиҳои дигар баркашидем ва корашро дар ин замина ҷонноб карду хуҷандро аз ин вартаи ноумедӣ раҳо карду. садои ҳуштаки довар абдулло давлатов баланд мешавад. бисёр ҳам аламовара. 2 сония 2 ё 3 сонияи дигар барои бартараф кардани ҳамин ҳолат лозим буд ки шогирдони ҷалолиддин маҷидов ин натиҷаро нигаҳ доранд. аммо чунин нашид. боз ҳам баробарӣ дар ин ҷо ба миён омад. дирӯз ҳам бозии эсхатаву равшан натиҷааш 1-1 дар ҳамин варзишгоҳи спартак аллакай маъмул аст ки боз ҳам дидорҳои даври шашум баробариву бародариро нишон доданд. барои таваҷҷӯҳатон ташаккур. саломату муваффақ бошед. акнун бо алиф моби ба кортҳои визаи зиёда аз 50 давлати дунё пул равон кунед. интиқоли зуд ва қулай бо алиф моби. муфассал дар сайти alifmobi.tg. Хатлон – это наше сердце, наш огонь. Напишем свою историю вместе с Париматч.